Amano Media TV. انتهي المسلك والله يا يوم ما شفت شوف قلوها نسوق كيريوا شفت شنو يلو شفت الحواج حتى خمسة دول اين انت عاد غربي عندك داش نقرعي السودان نيرو من سيسي نمجمريا ጊዜ ናብዚ ንጫፍ صعادو መጽዮም ከኸዱ ኸለሪዮም ኦይ ለሱዳናው መንቀይ አለ ሱዳን መሳኪን አለ ሱዳን ይፈቶም እንታይ ልመስለክ والله يا يوم ما شتت شوف قلوها نسوق كيريوا شفت شنو يلو شفت الخواج عرب مقانني عللك الله عرب سودان فلا علالهم طعمي دار شفت شنو تاريخ ما شفت الخواج تعدار يلو قال شنو الخواج اللي انت يلو يزبل زله مالتي بيتكلموا انجليزي يقولوا يس ميس يلو انت تسلسي عايز يس ميس زبل زله يس ميس كلو لكن يتحقوا بعربي له انا صغير نجر يس ميس يقول لي امس قال مصراعي قال بعرب صحيحهم يلو تسعه قص عرب مسيلو هاي لسي تسعه كله ولا فرنجي بعرب صحيح لما انت عملوا كاين انت ولد مخان انت مرياقص لك صار كله تخيل ساعه سبالو اسكي لب بلو كيدو ما فيسبوك مريو كم سيجره تزريكم كم يلمسال مس قينان انا صغير من ነገር ታሊ حتى 50 ብር ቀይናን እንዲያ ቀይናን ትውልድ እኮ ይገርመኩም ትኽል ሳላለ የለን ቀይናን ትውልድ ትኽብላ አይከልኒ ቀይናናቲና ሁላትና ተሳል ተትብሎ ብግድኒ ታለ ድማ ይብል ማለት ቀይናን ጎባጥያ ሰቤት ቀሽን የረን ይባል ተስካር ነውስ ወጣኒት ይለምን መጥና ዲን ዝባላ ዘና የሚስ ዝቅና ማለት ሜስዋ ጽምቃ ስለነበረ ናይ ተስካር ሰባይንካ ቀብር ተረኺባ ኸይዶም ማለት ካናታ ቀብሪ ተርፍና ባዕድና ፀሓይና ይጾሮና ጫዕ ከተብሎም ንኽራን ዝበሃል ዓዲ ደይቦም ወያ ሰበይቶም ክትዕቅልና ተሓደ ክጥዕም ክትዕም ተኺራ ሰራጴና ንስተባዓድና ኣላ ሽንትን ዝኾነ ኣብ መጨረሻ ዋይ ኣውረድ ሕማቕ ኣለኽን ኣብቲ ተረኒ ገስገሳ ንዕሎ ሰበይት ቀሽየን ማለት ህጂ መጨረሻ ናይ ጾሮና ፀሓይ ዘቢጣ ምስ ገረፈቶም ካህን ዳቀብሪ ውዒሎም መቸም ከይዶም ሰበይተን ከዓ ዕቅን ውዒለን ሰትየን ኣብዛን እደን ከይደን ሰፋሕ ኢለን ደቅሰን ኣብረት ካኾንካ ኢለኖ ንዕም ዓዲ ቀርቢ ንዓንደ ግዳይ ሽንኩር ርዒት ንሰንታይ ይረአየና ኣሎ ክራጋሕ ዓጉይ በቃ ዲክ ባላ ብርግዒት ክዛበጣ معاد سبيتك عند ما تغري وهيك اشرا نعانت شنكر رعيت غير كان نجيب له انت دام داير يا عيلاي انت تلتن عيلاي جمعت زي بلا شيء من اذا دار يا مجرتا كو غزك يا غير غدي كيلو تقريبا كراج حاضر دي ومكا سويت بك شراج عمالي تمالد يا قرم تمال قادمت تقبرني راسي زم حبرك ارغمات انديم قال ما تقبر ما زاغبان سمجمريا زلا 10 سمعايا ايلومني تايدي ايلايلو سمعايا على هايلومني اما ጨረሽታ ከምዚ ገይረ ካብ አሜሪካ መጽኤላስ ትበክኒ ራስ ሜክ አቤ እንዳታበላሽብኝ መጨረሻ አስገርመኝ አብና አዘን እንዳመር አንከ ከይድና ኮን ሰዓና ዘለና حاويه ዝባሃለው فريسنا قطعنا أنا معك النعمة على بي سلمون أبو زوج وانبر أنا من حزن تغير صحات رئيس مركون اللمي لم حكات غير يقطر لنا بتعري كنت بكي لا مسيان صفت عزات خير مو ويلاس كم تدرون معاتا أنا بترجع نحنا أبنا عندي أجرنا خرطم ملا نساق تاي قينا ننتهي قينا ملي داري خالك يكون نكبت علىهم نه عزن سليم كما سليم كدان سليم كستالهم صفتي وهبا تبنداريو وي فتاري هذا لم يتقبلن فتاري زدو غيرك ويركب حكس غير مكان ما عرفتيني ميك اب كيف بلا شوكه داري مجرشتا بندمر اخذ بلع الى مسكرتك تخلص ما كم زيرا تخلص لكم زيرا تخلص شعب مجرشتا
واي لم يتبرعوا النفطاري هند نيرو ممر كلا عمت الناس مهارنا خلينا ما ينفعي هندي كابي ما مصيومو مچم نحنا فيزيكس الكترونكس كن مهاري لنا اينا مسينا نسو ግን በምንታይ ወዲ እንታይ ልኩምኒ በኬሚስትሪ ወዲ መልካቱ ኤሌክትሮኒክስን ኬሚስትሪን አይራኸብን ሕጂ አማይ ነፍዕ ሽግር ዘሎ እንታይ ማለት ደሓሪ መሃርኩም ተባሂሉ መሲዩ ስጋ መምህር ዝغير ተባሂሉ መሲዩ ተሓተትካይ ወላ ሓንቲ ክስታይ ዝምልሰልካ ይኮነ ህንድ ግን ደፋሪ ይምልስ ከሎ እንደዋን ዕብያት የምትፈልጦም አፍልጦለና ግሪኽን ህንድን በጣም ዕብያት ሕጂ ሓደ መሕጎል መምህርትና ነይሩ do you have any question ይብል ማለት if you have any question in class ask us ይብል ማለት ህንድ ስለዝማርና not concerning ትናቶም እንግሊዝ ተፈልጦም ሓቂሉ ከም ትናቶም ጌራ ዝዛሩ ዋላ እንታይ if you have any doubt you can ask us ዝብሉ ሓቂል ኮሚዮም ዝብሉ እንግሊዝም ዋላ ማለት if you have any question you can ask me ኢሉ ከም ዝኸምቲዮም ካ ዝብሉ ማለት if you have any question not only the subject ተመልከቱ ማለት you can ask me out of the subject ይሎ ማይ ብሎኒ እንዳዝ ጸያፍ ሲ ትምህርት ከአخلና እዚ ካይል መስጊ ሓደ ማዕጎል መማርትና ነይርና ትጨሪዮ yes you can ask me or yes you know what is wife you know wife is knife with cuts man's life አለ በህንዳው ያኔ ተማረ ጸገበ ብልና እንግሊዝ ከዛረ በቀል ይላል አመጨረሽታ what is wife ይሎ ማለት wife is knife with cuts man's life what أجل شو زير ساعة نيسياس قال حاو إلنا تفعل قال نيرا ما تقرميت كفيلا what تلاتو there may be prolonged like you ما زي عبرو هذم زي ترداكم قد صعقوا what is wife زبلو زلو سويت انت عيلو سويت دا خرع عد من سويت حصر يلو يلو مالدي ناري مجرشنا تاو زنبرت what انت لقى تولدس maybe خما قسم صلاة خنا وحاسق إلا انت هالين مر سويت مالد خرع عد من سويت حصر يلو ስለዚህ መጨረሻ እንታይ ማለት እዩ ገጽ ረ እዚ ሁሉም ሊክ ቆይ ባዓቅሙ ማለት እዩ ማናት ገጽ ሰብሪ እንታይ ይሉ ማለት ና ካብቲ ኹሪ ሰበይቱን ስለ ዝኾነት there may be prolonged like you ክብላ ኸዲ ገርመኩም ከኸይድ ከሎ እንታይ ገይሩ እስኪ ምናልባት ሕማቕ አለ ጽባቕ አለ ልብጅቡ እንታይ ተማለት ዋንጭ ጓሶት ቀደመና እንሆ ከምዚ ሒዘም ዝኸዱ ሕማቕ አለ ጽባቕ አለ ኢሎ ምሳረው ሕማቕ አለ ጽባቕ አለ ኢሎ በትረው ሎሚ ኸ ሕማቕ አለ ጽባቕ አለ ኢሎ ላይ ተረዲ ይበላይ ዛሬ ዝበርኻ ምንም ጌርታ ሓጢን ለገና ሽገራ ይዛው አፈር ምንድን ማለት ሕማቕ አለ ጽባቕ አለ ላይ ተረዲ ይበላይ ዳሪ መጨረሻ ውሽጤ ያቃጥል ማለት በረኻ ተዘቃጥል ቆዝ ጌሩ ፈለገ እንታይ ዝገብር ማለት እንዲያ ጌሩ ዳሪ ተሰብከ እንታይ ብለካ ዋላ አለች መቃጠል ዲሃብ ላይ ተር በቃ ክትቃጠል ትሞት ማለት እግዚአብሔር አምላክ ነው ከዚያ ይንቀጽ እንዴ ማሽን እንደ ሃሪማቶ ዛይዶ ሂጂ ዜን ሪኦም እንት ኮይንኩም ዜን ከይደን ገለስ ዜን ተሪፈል ከምዚያ ተሪፋ ዘላ ሪኻል ሃታይዱ ያ ካርታ ጻወተነ ይዛንታ ጽኒዕካ ገለይለ አናኻ ማለት እንታ ዳይል ተትጎ እንታይ ገይሩሽ አንታ ወደ ሃይል ሂጂ ዋላ ተኻርታ ገድፍ ካይን አባጅ ጎጽቦ ገይረ ከይምሕረና ኮ ዜን ካን ካርታ መታዝ ገዲ ታዲያት ከይ ግድፈና ዜን ገዲ ዋቃ መታዚል ሕጂ ሓወበይ ስለ ዝነበረ ኣብኡ ዒላ ንኽዕት ኔራስ ባዴላ ኺዳ ምፅእ ገለይልኒ ኣቦይ ይኸይድ ኣናስ ወዲ ቤና ምሳይለ ይኸይዱ ሕጂ ምስከነ ወዲ ቤና እንታይ ብለን ኣብኡ ነይረ ዓተር ነይሩ በቃ ከምዚ ብዙሕ ዓተር ነይሩ ኣታ ኤፍሬም ዓተር ካብዚ ንማላ ኢልዎ ዜናትና ተልኩስ እንዳ ሓወበይ እንዲል ንሓወባ ኸዲለ እወ مخيد عم قليلس أنا نتيرة زي كليني تقابر غفة معك مراود وين أقول معها غسكلك أنا صاحي نسير كم هتنطر قليلنا أنا خاوا كم هبلني لنا نتيرة أطول هجيت السوق أنا يقول نسم دهر يوم تعبيله با أبو خاب بزحات نيرميز بيناس أبز إحنا قليلنا خصوصا خمس ساعات ندينا هنكي راح تبادي له خمس إليه بأمون عوم كان ماله إلا ما بزي ترف داقر نزي عطرم حمل وعليه
እጅት ኣነ ዘይረኣኾስ ተሰብኣይ ክመፅእ ከሎ መርሃዊ ሪእዎ ገዲፍና ሃዲሙ ኾይኑ ኣነ ከዓ ተደፊአነ ዝዓተር በል ብሎ ኣምፃይ እንዳሓውበ ኢልኒ ኣነ ከዓ ከምኡ ዝብሎ ዘለኹ ዋ ድሕሪ መጨረሽታ ኤፍሬም ገለ ይብለኒ መፅኳት ሰብኣይ ተረኣኾስ ኣብ ጥቓ ይበፂሑ ጎየ ይኸይድ ኣሎ ከምዚ ዓወል ገለኒ ነይሩ ጎየ ኸይድ ከለኹስ ጉድጓድ በኻርያ ፀኒሐትና ባእቲ እጅት ሰብኣይ ንዓይ ከርክበኒ ክደልየኒ ክብልስ ኣብቲ ጉድጓድ በኻርያ ምስኣትኹስ ሓኸትኮት ክብል ፈሪሑ ይርያካ ኣለኹ ሓዞ እጅት ኣብ ጉድጓድ በኻርያ ከምዚ መሰለት እንድያ ኣነ ብውሽጢ ሓተኽተኽ ገለ ዝብል ኣፍሪሒኒ ኣሎ أنت ولا زبوك هاي اللي بقري يسحبني قليل سبعك أنا عايز مسيله بس خباب زلوا ترقي قال له يمسلز بحال زت الحساب متاعك من زعتقات فضو يوم أقول له سلز بحال فريعو حتى إلى سنة قرب جف أبلس رغب قا قال لي بلال سبعك كم مسؤولين كع إلى سحالة أوه أنت تدري ما تسمع سلوا خاب هاديمون أبزا نتيرو خاتون أبزا ما أخل حاطر قطعي وقت كلها نفس دهري واسيا نعاه صحبكم قال لي سحيبي دهري ما جرشتها دحانكم يلي دحاني أنت أرجم ما جرشتها إيشهم أوتم سفراس معكور أنت غيركم تعرفون تعرفكم ليه دولي تعرف قال لا تعذر حمل وعلك تفارا انتاي مالي تترجمه انجوا مالي يعرف انجوا نصحها فراز بهلا كتما زنبر هذا سبي نبر وهنغري تصريفت غزا خلات الكاس كلا فارا مسخاي فارا صراحه فارا غزا حر مسخاي فارا ها انغزا حر نبر غزا حر حدا فارا يا ها فزت عطيني زوين ودشو ود ختمه ማለት ምስራቅ አፋራ አፋራ እንታይ ማለት ትርጉማ አንጫዋ ማለት ይባላል አንጫዋ ምስራቅ አፋራ ዝባል ከተማ ዝነብር ፋራ ማለት አንጫዋ ማለት እንዲ بعرب حق አፋራ معناه شنو ፋር ማለት እንዲ ካብ ዓረብ ሊሆን መሲ ስለዚህ አንጫዋ ንስኻትኩም ይኹም ኣብ ሽቃቅ ተሓረቡ ብሓረኹም ተዓጢንኩም ትነብሩ وزترف المرأة مع ناس تاريخ أم كذا شبكة يمكن أقولكم يا مسانا زنا برايا أما ينفع هندي نير منير فينجر برينت فلت مالك بس أبعد تزتم كل هنداو مرني هجي كيلو كم زجر وس بين كم زغنا على يرسعنا لكم أنت بزي أسلست صنيحين وتودي سلست متصنحوا سلست نستخدمتي خيرو تحنتي حتى ريلا كدريت يالو تحنتي نوح هالو تحنت خبات نوح صبط بالي تقدامي تقطوا مساي تقتلني خالتي تقطوا تسالسيتي تقتلي له انا بلوك مالو قومو يرم زفاتو سبات ري يفلطي ماي نمرعا اب جراجويشن كمزينا خنودينا زلمل እንዳበለ خلو بقل ነገር ተባይሽማ مستبعثم مجرشتا كلا تشاو يوا بهول ማለት ساخان عواق صبيله نسدراي كيترف مينو خمس جرس لم داوت جرو انت ولا زاخ خمس زي قصل كمان كو فريق له خير وا عاركو تبايلنا باي مسيح انت خمزي ما خمزي سترا نغير جيم ده هو ما مرق عندي ناس بزلنا تعال دين كفت نغري نبرك نعسك داون قاتولكوس انا بيجي اني خي بيجي بحال بيت ممر ما خدع كم زي مسرائس سلسة والديات مرعينا صعد قلتها هميز مسلبوا فلا يدني ولا وا حنت عطابيد قال لني الكاسي زي كم ستقبر كم يجير كاهم تبل أبي زل حنت عط كم زلوا ولا حد زلوا ولا خم زلوا نقول له ببس أبعتنا سكت أقامي ترى يا خم الله تا يبلاني كم يجير كاهم تبل كم زبالي لين أمج أرشا مجهم تعاري قوم كسيلهم والعم ويدهم نقول له أخوين أنا أساسي اللي تصير هذا خامس يلوها إثنين كارين بدهم سوداني مالي كم زيريني تأيركا بزيرا قصيلا لا يونيفرسيتي تعتم ولا يونيفرسيتي مهارني أتيس وإني زلوا هم يركبون أتيخا هو محاسدي مالتي تايم حسد على حسد بس أبعتي كم زيرا بين تقصيلا يونيفرسيتي بين تقينا تود تقينا
كومو زبهاد يلن كومو انتيلكو أخوين يقول إتا ترتاري بلبها سلزة حدرات هاي يونيفرسيتي ودانيا سيطان أقدمون نقويتا متان كسحزو أبلبي هدا حساب أتوهيد لقاس وانجلاو نقويتا متان كسحزو سيطان أقدمو أبلبي هدا تقبرين حساب أتوهيد حساب يزقدمو نقول تكبار إذا حساب أبلب انتهى اللي أدما كم دي لنبركو تفتي ما هتكون تخليها خبلك أغلي إذا حساب يابرس خاز اللامر إذا زمن فورتشنيت بزح نجر كقات مكاخل زي كقات مكاخل كل زبالة تاتم قالي تفتي ما زبل سبال كم تزبالة خمس مسألة ودي تمرعي كم مسألة إلا ونعم دات أمة تتنيا تغير نيرا كنت قبرا قد نيمبر إذا حساب كوي برس هذا سلازي كم زتات دروسكم عيننا وسكم أخلاقات سي إنه عسكر ما خرب جاهم كل زتات صرفس كلب ندات بحاله مسمنا بقى أو علم تزرزي رسو بجاهم لو مسن قد فوزي سم كلب خبر سلازلو بقى نفع حلاويو نفع وارد أخبال بزتري وزلهم زمن ما تكنولوجي زمزو أجزانا بسالون كدك أسهلو تبعيلو أخلاقات ويب عيني يمين بعلهم ترجموها هراي صبو هجير يوم تغنكم أبع الجرمن كترفع كميز مسلو واقع شيء تلو إلى تحرق عليه تيبو وربع الأمريكان جابان دا أبع أير جيروم مزنقع ياخذ اللوي كل سبسلة خبري خلب زلو تزاريبو أو أبكال أمك جنزب سريع صغير شبوت زلو حاش زلو خوت جميرو معلوم من أغلبات أمه سمنا خمسين دا قبر ناسي حسر يقولني كلب مغالي تلفوني سبت أعرف كل ورد خلبي بل تحرى خمسي بل كلبي له نتسب خمسي بلو زمون كلب تبعي لو طوع عندلني نام نسمنا نقايل نسم مخصب بقى حاجة وصل زلزال خلصة نخبر أملا هيكونه هاي تحازله ديالو أفسنهم كركرو رسي حازوا أفسنهم كركرو هجي أما جرشتا حدا قلبي شكر زبالة سلز نبرة واقع بتخباب زنبرة زبلع سلز هيبو أنا قن رئيته لا تنبزيعي ديلو سلسي حدا قلبي خيسرق بقى قولعون فتيو منا سلز اللو بابا خلون تزي قزاك علي سلز بلزلو بواقعون كنشيت على النايل كنشيت سلز واقعنا خبير له سوبر ماركت تغيرنا له مزانا قعنا خلابات زو يفدو بسبلالو ناي اخلابات حزوزانا قعلو حزبون تخونسي نحرنا بفيستال يقبلوا من يخونو دلو كلبي يقرم كوي يتحرناتو غزا مقبار جميروسي ناي اخلابات حري بانت حيزو صرب كوي زبل زلسب ترديكم دلو دحر حنت مسيحه ورا انس كابس غرمكم منصر غيرا كدان غيرا تخير مسراخوس كبر ناي دقنستي خلابات مخاخ نغركم አይቀልኝ حدا خامس يلو مالتي ፖፕ ዝደርፋሎ መዘናግዕ ተገይርዎ ኣብ ታለንት ሾው ናይ ኣሜሪካውን ክንቀርብ ጀሚርና ኣለና ብዶላራት ክንክፈሊና ቀዳማይ ክንወጽኢና ኸኢሉ ሓደ ማለት ኦ ኢሉ ሁሉ ሰብ ዘመኽላባት በቃ ተሐጉሱ ኣነ ግን ፍሪቲ ሪቶላትኒ ለሓደ ማለት እንዳድሙን ኮኸም ገይሮም ባህል ምስ እንዳንጫዋ ማለት ኣብዚኣ ፍሪቲ ሪቶላትኒ أنا زلخو خبابج جكانات يوم يهونيم እንኳን ከጸጉዕና ይሉ ኣብ ኤርትራ ትኮና ኣሎ ሓቂ ከልቢ ናዕውፃ ትበሃላ ባያ ሰብ ተመጽዮ ሓዞ እዚ ኤርትራዊ ከልቢ ኸውና ነትረድኹኒ ሕጂ በዚሉ መጽዮ ሓዞ ዝብልለው እዩ ሕጂ ርጉማት ስለ ዝኾኑ ኣብታ ድቑዕ ትድቅስውን ውይ ተልካ ንርእስኻ ይግበረልካ ዝብልኻ ኣለው ኢሉ ተረዲኻን اوي تاي لغل بعدنا انت يزبال نرسخ اكبر لك كم زي زبل له هجا انا خاب ام حبرته سبي مسيل حدون مسيل يتحازوا لي ابزع كلب مقرص قاعد بهاي الشيء طلع عد سلز نبرس انا ون فري تريت الله تنيل تاي تبلو دي زدوق انتي كالي ترفسي هوت دوغ زبال كي ترف مغمص يسلزلس مغبو خي صرحنا بس سلز فرح وا قرب انتنا حسبوا لي مالتي يوم تنبار لا ما قاعد
نفسك أتيهم من ساعتكم سؤالكم يغو كي تحررت ترى لها شفت له تحد مالتي كم ستة تقول تخبرنا ترى يقد استوى يزولون متى يلو أبزيها يلو محل قعفر زبالة خلبني يلو مالتي أنا فريتر يتولاتني أين سرى أسطو بلو أمينات أنا إحنا عم تجزع أنت تخاف تخيلوش أين نقدر فايبلو مجرد كم تخيل ما ينقدر مجرد هذا بلو أزين عهم تبغير يرداهم نتهم لك أنتي أنا ينتهي أنت بحال مالتي ندا ما مخا مسيوم أنا ناسو شجر مسيوم مالتي دموس فساس دموس بعلنا سلنا خدوا كم سلنا قبرين بري كاب دمكوا تحبينا خلنا برنا خلينا هاي لا عندي خمي درجة هاي منسترنا هنشوا عايز كبزلو قليل شلون خسنا كمان بتاع تعليم ناكو خبلي زعل دم تايل اللوي بعلنا ناس أنا من قدنا ناخذنا بايزوا هنشوا حنت من قدهم تفلت يوم حاجة ما هنشوا بحري حنت من قد يتفلت من قد أمن تغيركم لا جزات في واحد لا يأخذ الدعي لا أفي حتى تو نحسر أفي أمن تغير قالت إن حسر تاين شو عندها يتقبل أنقلي ناس تجزات هاتو كوبلي لا تعل هجي ما قد بابور ما قد شوان حد يعني بقى سرمات هجي هجي سنبت إني صبوا غيركم تم شهادة ستي شاغم ناستهم تم تزناقع خلني معال تخنج نقاكم يا من هجي مجرشتا أنا صوب سعازي كبيرين أبعد أوروبا أكم سدوم ينقص أوتا زعلها زلوا ها أبزي كويني إمبر تباهيلن كلن مسئين ببزلوا عدي مجم بارلاما قيم سمعوا دمو فزازكو ولا حد قطاي ولن أبعد أوروبا بفلاي نغيس أنا صو خقوا يجميرني تمالي بزقوقل سي مسج مسئينس انتهي بلي مسلكو እዝናትካ ጉግል አካውንት ወይ ምስመትካ ወይ ዝኾነ ኢመርጀንሲ እንተጋጢሙካ ወራሴ ካመን ይዝብል መጥይኒ ማለት እጂ መጨረሻ አነን ባለ ማለት ተማሊ ቆቴ ወይ ለመጥይስ እንታይለዋል ለዚህ መሰጅ መጥይ ገለይለ ይምበ ማለት ኢመርጀንሲ ንዓራ ወራሴ ካመን ይብል ወይ ለከ ጉግሉን ወካ ወርሻ ይተረዲሁን ኢሜይሉን هجمة جرش دان تايلي مالسي أين يا عايش وراسي كي ورس كاغا لازم كا تاب كايون إيميل غورغيروس غير سوا داي مسكركس انتا يالي ويجي صعارو هم مقبارهم مخنيات كامباني تات قدملتات سلسرحو كامباني ولدها خيري مالكي هاي إردراغن زوارس إيميل يلين ترد يومني ولا سيكوننس إيميل كاب غورغيرو نات كاسم كوار ديلي زغيد أجلس من على نزع إيميل يكبر زغيد تقول كل ساعاتي مالك ناتي كورس دلتا سلام كلهم يتبر نمن تاي ولني ناتي قد كسمع كنت قاملوا دي مسلكم لا انت انا عايق وارد كلهم ورسوا وزيدا كلهم زم تيك توك صار فيسبوك زم عايز صاروا قلنا نعاور سني منو ها انت هيدا اليوم انت لكم من جن كتقوموا له قال يكونن فلاورز لزلوا انت هيدا اما سو جزء صنيع الناس سبزي ما عرف እንደዚህ ከምዚ ነበረ ተመልከቱ هجي ግን ሒዝና ስለዘለና ስምና ቀይርና ያኸውድ ማለት ያር ኤርትሪያንስ ተረዲያውኒ هجي መጨረሻ ከርተም ይገስያ ማለት ጎግል ጽቡቅ ሐሲብኩም ነይርኩም ተኾነ ግን ወራሲ ሐዝና ዲለ እምነኩም ባዕለ እንተ መይተም ሳይት ቀበር ዳን ግድብልኩም ወራሲ አብዓለ ስለዚህ ጻዓዱ ከምሕር ብልሖም እንኳን መሬቶም ሃብቶም ይትረፍ ኢሜይሎም ከውርሱ ኣብ ኢሜይል መሰጅ መጽ ማለት ነሪ መጨረሻ ሊወንት ሬጂስተር ኦር ስቴይ ዝብላሎ ማለት ክጸንሕ ትረዲያ ሌተር ዝብላሎ ናው ዝብላሎ አይ ሌተር ክና ሓስበሉ ሓሲበ ክነግሮም ማለት ስለዚህ ጋር ክንዚ ዝበጽሕሞ ንሕና ግን ደቂ ሰባት እምሮ ዘለና خለና ነዚ ስለዚህ Amano Media TV